OK. Partie B, suite de l'exercice numéro 11, partie B. Partie B, la آية. تفضلي آية. آية بطار. Partie B. OK. Consommation d'énergie par un conducteur ohmique durant toute la phase de charge. OK. La figure 3 représente la variation de l'énergie WG fournie par le générateur durant la phase de charge en fonction de UC. A. Calculer l'énergie électrique WC stockée dans le condensateur à la fin de la charge. OK. التنسيون بتكون كاملة هي ال E أحسنتي. بتكون 1/2 fois C fois E au carré. برافو. 1/2 fois C هي 2 micro, يعني 2 fois 10 à la puissance moins 6 farad, fois E au carré, del E, 20 au carré. 2 et 2 sont 20, 200 au carré, 400, fois 10 à la puissance 4 fois 10 à la puissance moins 4. أحسن. Partie B. Merci Aya. Batouri. Ah oui, monsieur. Yeah. Relevé de la figure 3, l'énergie électrique WG fournie par le générateur durant toute la phase de la charge. Et 8 fois 10 à la puissance moins 4. صح. 8 fois 10 à la puissance moins 4. Pourquoi? لأنه على ال U est égal E la C maximale 20 volts كانت 8 fois 10 à la puissance moins 4. مظبوط. لأنه à la fin de charge كانت الإيه للكوندنساتور 20 فولت 20 فولت فإذا الإنرجي correspondant هي 8 10 à la puissance moins 4 جول. أحسن. Oui. Merci. طالع حاول. Estase. Déduire l'énergie thermique dissipée par effet Joule dans le conducteur ohmique durant toute la phase de charge comparée WC et WR. فيني آخذ البوان فينال والبوان إنيسيال ونقصهم؟ أوكي كيف يعني؟ يعني باخذ الانرجي اول الشارج وانرجي اتون فينال لما اعمل الشارج كامله عندك الانرجي للريزيستانس. دائما الانرجي للريزيستانس هي الانرجي للجنراتور موان الانرجي للكوندنساتور. اوكي. وهو شو عم بيقول لي؟ ديدوير كذا، يعني دابري سو كي بريسيد. فاذا الانرجي اللي تاعت الجنراتور ناقص الانرجي تاعت الكوندنساتور. مظبوط؟ يعني صح، يعني تطلع 4 fois 10 exposant moins 4. اوكي 8 10 moins 4 moins 4 10 moins 4 تطلع 4 10 à la puissance moins 4 جول. طيب بنكفي السؤال كومباري UR et UC. égal. اوكي. دائما بيساووا بعضهم اون ريجيم دو شارج. طيب هذه هي البارتي B. Partie C de la question. Partie C. La ثانية العروض. ثانية. يلا تعال. Taux de consommation de l'énergie électrique par le conducteur ohmique durant la charge. A. Déterminer l'énergie électrique stockée dans le condensateur à T égale à 2,5 taux. استاذ اللي عملته أنا طلعت للإيكواسيون اللي معي C égale à E facteur 1 moins E à la puissance moins T sur taux. ايه وشو عملتي؟ بدلت التي ب 2,5 تو فراح التو مع التو وطلع عندي فالور. قد ايه؟ بس لأعمل كالكول ارجع. بس لأرجع أعمل كالكول. ايه يلا. تطلع 18,35. بعد السنك شو في؟ بعد السنك شو في؟ 8. يعني 8. يعني 3 5 8. يعني 3 5 8 أو 3 6 أقرب ل 35. أوكي. طيب هلا
بما انه جبنا تونسيون شو بتقولي بعد؟ جهد قلة الإنرجي إلكتريك ايه هي 2 فوا C فوا UC au carré. هيدي ال UC اللي طلعتها بحطها 18,36 au carré. يعني بصير عندي 1/2 فوا 2 فوا 10 exposant moins 6 فوا 18,36 au carré. تطلع 3,37 فوا 10 exposant moins 4 جول. احسنتي، برافو. اوكي طيب، ميرسي. جاد حمود، يلا بارتي اللي بعدها. Utilisez la figure 3 pour déduire l'énergie électrique WRI consommée par R durant 0,2,5 tours. عندنا نحن ال UC égale 18,35 فولت 4 وال اوكي. W ومعنا ال WR1 هي WG moins WC وبصير عنا AT égale 5 tours UC égale 20 volts donc WG هي 8 fois 10 exposant moins 4. ببلش نحن عم نشتغل بالانترفال الاول، مش هيك؟ بورتي ابارتيان à l'intervalle 0 2,5 2. بهيدا الانترفال عندك الإولى الكوندنساتور هالقد، هاي الإولى الكوندنساتور، اوكي، وهن قد بعضهم بداية، اوكي. بلش بالرجيم دو شارج، عندك الإولى ريزيستانس مع شو بتصير؟ شو اساس؟ إلى الكوندنساتور AT égale 2,5 تو، طلعت معك هالقد. مظبوط. اوكي طيب، إلى ريزيستانس شو بتكون؟ او الانرجي للريزيستانس شو بتكون؟ مش هي الانرجي ماكسيمال للريزيستانس شو بعد؟ موان اللي على ال T égale 0. اوكي طيب، قد ايه يعني؟ هي الماكسيموم وقت ايجال 0 عادة بتكون هيك، اوكي، يلي هي 4 ديس ابسونس وموان 4. في علاقة بين الإولى الجنراتور والإولى الكوندنساتور والريزيستانس مع بعضهم؟ ايه؟ أستاذ مش عم بفهمها. طيب حدا عنده فكرة؟ أستاذ فينا نقول إنه أستاذ أنا ما بعرف إذا صح، بس فينا نحسب. ايه شو؟ فينا نحسب الأغلى بالفيجور يعني بتطلع. من اللي ما طلعت لهم اسمهم، مثلا جاد او ساره او حدا من اللي ما طلع اسمهم بعد، في حدا عنده في يكفيها؟ نرجع لجاد بعد شوي. أنا إيه؟ عندي جواب. يلا مين؟ آية. آية؟ لا مش آية، انت تسمعتي انه حكيتي آية غير آية. أستاذ أنا سارة فيني. أستاذ في جرب. سارة ايه؟ تفضلي سارة. ما بعرف أستاذ إذا صح، بس يعني ما نحسب الأغ من الفيجور للي بيناتهم بتطلع هي. نحسب الأغ بالجراف. ايه ايه اوكي صح، برافو. يعني بنطلع بالجراف قد ايه التنسيون احنا باول حاله، ونجيب الاولى الجنراتور وبننقصهم، صح هيك قصدك؟ ما بعرف اذا كان هيك قصدك. لا أستاذ أنا عشان شفتها، بس يعني
درس تاني إنه بنحسب الآغ من الجراف يعني طلع للفيجور t égale 2,5 تو. نحن شو عملنا؟ ليكي شو عملنا؟ t وينها؟ t égale 2,5 تو. جبنا اليو للكوندنساتور، شو طلعت ليكي قد ايه؟ شفتيها؟ طيب توحي لك بشي هيدي يا جاد؟ نعم أستاذ في أستاذ. جرب. جاد خليني بس مع جاد بالأول. ليك هي التنسيون، طلع بالجراف، شوف شو عندك. هي التنسيون تاعت الكوندنساتور لما بتكون الت إيجال 2,5 تو. عنا ال W للجنراتور هي أحسنت. إيه 7,344. فإذا إيه هي الملاحظة الأولى. t إيجال 2,5 تو. عنا ال U للكوندنساتور إيجال 18,36 فولت. Alors d'après la figure طبعا من الفيجور 3 شو عنا؟ W du générateur égale 7,344 fois 10 à la puissance au moins 4 جول. طيب وبعدين شو بتعمل؟ هي يعني ساعدتك شوي بالانرجي بعدين كوندنساتور نعمل الجنراتور. ايه تفضل. ايه هي اللي بدي اياها. يلا هو بده الانرجي تاعت الريزيستانس اسيت انستانس. نعمل الإنرجي للجنراتور ناقص إنرجي للكوندنساتور. اوكي احسنت. كالكول، بنعمل كالكول شوف شو يطلع معك. تطلع 3,974 fois 10 exposé moins 4. احسنت. هيدي هي شايف بس لفتت نظر صغيره انه في ريلاسيون بين التي ايجال تو بين اليو للكوندنساتور واليو حاطط لي اياه هون عشان ننتبه لها. اوكي اوكي ميرسي جاد. سارة عز الدين تفضلي سارة. أستاذ comparer WR1 et WR2 interprété ce résultat. نحن ما عملنا WR2 سارة، بنعمل WR2 بعدين بنعمل كومباريزون. صح؟ déduire l'énergie WR2 consommée par R entre T égale 2,5 joule, 2,5 taux et T égale 5 taux. بعدين بنعمل مقارنة. أول شيء d'après ce qui précède بدك تجيب الانرجي W dans R مش 2. هيدي الار نفسها بس à l'intervalle de temps T2. يعني هون الانترفال de temps T appartient à l'intervalle 0 2 taux 2,5 taux بينما هون الانترفال T appartient à l'intervalle 2,5 taux 5 taux. مش مثل اللي فوق أستاذ من ناقص كيف؟ W بلا كيف؟ WG moins W على الدوزيام يعني على السانكتو. ايه قد ايه بيطلع عندك؟ لنقول بس أستاذ مش الصوت عم للجنراتور. عندك الانرجي يلي بده يتخزن. هو قد ايه الانرجي ماكسيموم اللي تخزنوا عنده؟ تذكريتهم؟ او اللي صرفهم هيدا الكوندكتور؟ مش هن 4 10 à la puissance au moins 4 جول؟ مش هذا الماكسيموم تاع الريزيستانس؟ بل طيب هلا استنتجي لشوف. يعني ما بعرف إذا بتزبط بس تقريبا قد بعض. لا هود اللي خزنهم هو كلهم. هول
اللي خزنهم خلال او اللي صرفهم سوري اللي كونسومي يعني اللي استهلكهم خلال الوقت كله 5 تو، وهول اللي استهلكهم خلال شو 2.5 تو، اول 2.5 تو. طيب اللي استهلكهم خلال ال 2.5 تو الثانيين شو هن؟ مش 4 10 على بويسونس موان 4 بننقص منهم 3.97 4 10 على بويسونس موان 4. مظبوط ولا لا؟ بلا مزبوط. اوكي، قد ايه بيطلع جوابهم هون؟ بس ناقص الكات. ايه 26 fois 10 exposé au moins 4 يعني 26 fois 10 exposé au moins 6. 0.026 يعني هون فدي صار بصنص موان 4 اذا بنخلي الموان 4 لحالها، مش هيك صارت. مظبوط هيك؟ اوكي. فاذا هاي الانرجي consommée pendant la deuxième 5 de taux. الوقت يلي استهلكت الريزيستانس R هاي الانرجي هو 2.5 تو، والوقت يلي استهلكته ب 2.5 تو بالانرجي الثاني هيدي اللي هون استهلكته خلال وقت 2.5 تو، اثنيناتهم استهلكوا هون بنفس الوقت، صح؟ صح. لانه من 2.5 تو ل 5 تو في عندي 2.5 تو، هول استهلكوا خلال 2.5 تو وهول 2.5 تو. طيب ليش اختلف الموضوع هون؟ هلا هون على طرف الاكزرسيس هيدا السي بارتي او اللي بدك تجاوبي عليه. انتبهتي؟ هلا هو عم بيقول لك كومباري، هي بارتي سي كومباري دبليو أكبر من WR2. beaucoup plus grande كمان que WR2. صح؟ هون واضحة. اوكي عملنا مقارنة مش مشكلة، بنقارن بيناتهم. طيب interpréter le résultat. Comment interpréter le résultat؟ شو قلتي؟ فينا نقول مثلا الانتنسيتي كتير بتزيد أو برافو، مش بتزيد بتنقص. انتبهتي؟ ليش بتنقص؟ Est-ce فينا نقول إن الكونducteur أوميك reçoit de l'énergie électrique؟ ما هو رسواه دائما، بس ليك الكورون كيف بيكون؟ هاي الاي وهي تي، صح؟ وهي 5 تو هون، وهي 2.5 تو هون، وهي 0، وهي خلال تو لحالها بينزل 63%. الكورون ببلش ماكسيموم وبينزل للزيرو، هيك ببلش، صح؟ يعني بأول انترفال بأول 2.5 تو لاحظي قد ايه الكورون. هي 2.5 تو صحيح؟ شايفة؟ قد ايه كان الكورون نازل كل هيدي، يعني هون الكورون أكبر بكتير من الكورون بالانترفال الثاني اللي هو لاحظتوا؟ قد ايه صغير الكورون؟ صغير من هون لهون، كثير صغير الموين، هون لهون كبير كورون. الفالور موين له حيكون أكبر، مظبوط؟ فإذا عندي أنا I1 moyenne pendant la première demi-période beaucoup plus grande que I2 moyenne. عشان هيك طلع معي أنا énergie de R1 plus grand que énergie de R2. مش الحال؟ شو؟ أستاذ أنا عندي سؤال بالبارتي اللي قبلها. أستاذ إيه بهيدا قبل ما نقطع عنه، بهيدا حدا عنده أسئلة؟ ماشي الحال. طيب تفضل، شو السؤال؟
أستاذ نحن عرفنا إنه أتي إيجال 5 تو الإنرجي هي بتكون ماكسيمال لأنه على 5 تو بيكون الكوندنساتور شارجي 20. ايه صح، بكون الكورون كله استهلكه الكوندكتور اوميك، بتكون الانرجي للكوندكتور اوميك كونسومي اي ماكسيموم. يعني لما نحن نكون على 5 تو بيكون عندنا نحن اليو سي 20 فولت ماكسيموم، يعني خلصنا الشارج. صح صحيح. اوكي. مين عنده اي سؤال تاني؟ واضحه هون الانتربريتاسيون؟ بوركوا pendant la même intervalle de temps. هذا اللي بدنا نلاحظه هون، المقارنه بين الاثنين. يعني انا هون هيدي هي ذاتها هاي، وهاي هي ذاتها هاي، هو كلهم هن ذاتهم، بس هاي مش هي ذاتها هاي، عشان هيك اختلفت الانرجي. بس بتكون الانرجي باول انترفال دو تون، باول نص بريود، اكبر بكثير من الانرجي بثاني نص بريود. يعني البريود هو 5 تو بقصد بريود دي شارج، هيك المقصود فيها. ماشي الحال. حتى اذا بتلاحظوا بوندون ان تون تو بكون الكوندنساتور التنسيون الكوندنساتور صار 63%، يعني بيبقى 37% خلال الكاتر تو الباقيين كلهم سوا. اوكي طيب ننتقل هلا لكان للسوب دوفوار. هول اللي كنا احنا ما اشتغلناهم المره الماضيه. سوب اي سوب صرنا نحن؟ 6 6 والاخير سوب 6 والاخير. هذا اخر شيء بالسوبليمونتير قبل ما نفوت بالكورون الترناتيف سينوزويدات. طيب بنكفي مع سارة. سارة عزيزتي. ايه سارة، بقرا. مين كان عم يشتغل هلا من شوي؟ جاد وسارة. سارة انت اشتغلتي هلا من شوي صح؟ طيب لا نخلي سميح يشتغل. تفضلي سميح. سميح. أستاذ سميحة بتروح عنده كتير الكهرباء. ايه سميح مش موجود هون. ماشي. لانا سأسوق تفضل. Ok. Un condensateur de capacité C et un conducteur ohmique de résistance R égale 80 ohms sont reliés en série aux bornes d'un générateur G réglé à un signal carré, tel que UG égale UAB égale E, durant la première demi-période et UG égale 0 durant la deuxième demi-période. Un oscilloscope est branché pour visualiser les tensions UC égale UAM et UR égale UMB aux bornes d'un condensateur et d'un conducteur ohmique respectivement. Note, afin de visualiser UMB, on enfonce le bouton INV de la voie 2. Le graphe de la figure 2 montre les courbes des tensions UR et UC en fonction du temps pendant une période de UG. A, charge du condensateur. Considérons la phase de charge du condensateur. Montrez que l'équation différentielle du courant I est dérivée de I plus I à la RC égale 0. اوكي قبل ما تبلشي سؤال بس صغير. que mesure l'oscilloscope sur les deux voies? Les deux voies. Et les deux voies de l'oscilloscope mesurent des deux tensions. Quelles sont ces deux tensions? l'UC ou l'UR. UC et UR. Quel UC et quel UR? Orienté, يعني les bornes de UR. الUR هي بتقيس ماس انتري ماس، يعني بي ام. اول شيء قبل ما نبلش اول تنسون فوا 1 شو عم بيقيس؟ شو لا فوا 1 عم بيقيس
ال AM. UAM au borne du condensateur. Bravo. Sur la voie de... BM. طيب نرجع لفوق شوي عم بيقول لي afin de visualiser UMB on enfonce le bouton inversion de la voie 2. هون بالفوا 2 عم بيقول لي on enfonce le bouton inversion بنقلبها. يعني بدل ما يقيس UBM il mesure UMB à la place de UBM. هو بيقيس UBM بالحالة العادية بس لما بنكبس كبسة الانفرسيون شو بصير يقيس UMB à la place de UBM. بصير يقيس من القماش للأنطري بدل ما يقيس من الأنطري للماس. بس عشان نوضح لك هذا الموضوع. كرمال هيك سألتي. اوكي؟ وضحت؟ فإذا عادة بيقيس أنطري ماس إلا بحالة وحدة لما بيكبس انفرسيون بصير يقيس بالعكس ماس أنطري. شو الحال؟ اوكي. تفضل. اوكي عم بيقلنا انه بدنا نمونتري كو ليكواسيون ديفيرونسيال دو كورون اي هي الديريفي للاي بلس اي على ار سي ايجال 0. اوكي. اوكي نحن معنا اول شيء انه اليو ا ام بلس يو ام بي ايجال او. واليو ا ام هي هي الكيو على سي. قصدنا هون الوا ديريفيتي دو تونسيون ايجال يو ا ام بلس يو ام بي وهي ايجال او وهي يو ا ام شو هي؟ اليو ا ام هي تبع الكوندنساتور بنحطها الكيو على سي لأن كيو ا ايجال سي فوا يو ا ام. فإذا شو بتكون يو ا ام؟ هي كيو سور سي. أحسنتي. كيو سور سي. اوكي. واليو ام بي هي ار فوا اي. أحسنتي. ار فوا اي لأنه الكورون جاي لهون بهذا الاتجاه. اوكي دو ام فير بي. أحسنتي. بعدين بوزيتيف نعمل ديريفي. الاي هي دي كيو سور دي تي. هي دي كيو ا سور دي تي. اوكي ما الكيو ا هي كيو مسميها. اوكي وبنعمل ديريفي لكل الايكواسيون. احسنتي. هذه اهم شغله. ديريفون par rapport à t les deux membres de l'égalité. Dérivé de e كفي. اوكي ايجال الكيو على سي هي الديريفي للكيو على سي. اوكي. اوكي او بنجزئها. ماشي. بلس ار فوا الديريفي للاي. هيدا هو الايكواسيون خلص. بيبقى شو بعدين بنقسم مع ار لانه هو بالايكواسيون. بس لنرتبه الا نحن اذا مطلوب مع مني ايكواسيون ديفرنسيال من هيدا هو خلص. يعني بناخذ علامته هون. بدنا نرتبه لحتى نشتغل فيه. بنقسم مع ار. اوكي. احسنت. هيدا هو. 0. برافو. سي. ميرسي لك. مايا الحسيني بعدها مش هون؟ مايا هي أستاذ. موجودة؟ أستاذ. يلا مايا تفضل. Vérifier que I égale IM, E à la puissance moins T sur taux est une solution de l'équation différentielle ci-dessous, où IM est une constante et taux égale à RC. Ok. نعمل لها dérivée. أحسنتي. مظبوط. نعملها ديريفي. بنقول دي اي سور دي تي ايجال شو بتساوي دي اي سور دي تي بعد ما نعمل ديريفي لهاي؟ moins IM fois 1 sur taux fois E à la puissance moins T sur taux. أحسنتي. دون l'équation شو نعملها remplacer بالإكواسيون. مظبوط. بتصير moins I maximal بتصير sur taux E moins T sur taux plus 1 sur RC fois I يعني fois IM E à la puissance moins T sur taux égale 0. Et ceci, il faut qu'il soit nul. C'est à démontrer. Ça, c'est nos solutions. طيب. Mais
تو إيجال ار سي هو حسب ما قايل لي، فإذا بصير عندي موان اي ماكسيمال سور تو او موان تي سور تو بلس اي ماكسيمال sur taux E moins T sur taux égale 0. Alors 0 égale 0. Donc c'est vérifié. Vérifier, يعني E égale I maximal. E moins T sur taux est une solution de l'équation différentielle. OK? مش الحال. مايا. OK. مايا خلصت. ميرسي. مريم. Estès. La variation de la tension UR représente l'image du courant I dans le circuit. Justifié. استاذ ما فهمت السؤال. عم بقول لك U, la résistance représente l'intensité. Pourquoi? C'est l'image de l'intensité à constante près. فينا نقول لأنه الأولى الريزيستانس هي R fois I و R constante. OK. On a U de la résistance égale R fois I. Et R égale constante. Donc, I et UR ont même allure à constante près qui est R. Check. Donc, I et UR ont même allure. La même allure. OK. À constante près. كأنه عندي إشال بس à constante près يلي هي R. تبعتوا كيف؟ يعني بدل نفترض الكورون 2 أمبير. ريزيستانس 50 بتصير 50 فوا 2 كأني عم بضرب 50 كل شيء بضرب 50 بصير هو ذاته الإي لا ريزيستانس فبيمثلوا بعضهم الإي لا ريزيستانس والإي كرمال هيك الإي إذا بدي أجيب الإي هلا هون أو الإكواسيون ديفرنسيال كي ريجي لا فارياسيون دو إي دو لا ريزيستانس بس أضرب بإر هون بصير عندي إكواسيون يعني هون إذا ضربنا بإر بتصير شو دي إي إر سور دي تي بلس